نما محنت اور اللہ تعالیٰ نا زیر کمک اٹ انشاءاللہ اللہ پاک اوفتے کامیابی تس، انشاءاللہ او نمے ناامید کپرورک۔ ننا علاقہ نا بنیادی مسائل آک بھاز زیادہ ءُ، ہرا جاگہ نن کان او بنیادی مسائل آک ننا زی آ بریرہ، نن تینٹ خنینہ تہ۔ بنیادی مسائل آتیٹی دا وخت کل آن زیادہ ننا آبنوشی دیر ئنا مسئلہ کو، بجلی نا ننا مسئلہ کو، تعلیم ءِ، صحت ءِ، تعلیم ءِ۔ تو انشاءاللہ بروکا ٹائم ءِ کہ دنکہ 8 تاریخ الیکشن ءِ، نم ایلم داڑے تولوک ارے، دا کل کنا جماعت نا ایلم کو، کنا پیون ریشی کو، کنا نوجوان انگا ایلم کو، کنا اکابرین آکو، دا کل الحمدللہ جمعیت علماء اسلام کہ محنت کننگ اٹی ءُ دا وخت ءِ۔ لیکن نمے آن درخواست ہندادے کہ 8 تاریخ اسکان تینا ذات آن ہٹ کے نن مون اسہ پین محنت اس ہم نن کین۔ تینا محلہ مرے، ننا عزیز و اقارب آک مریر، سیال آک مریر، دوست احباب آک مریر، دا کل ءِ نن کان تینا منشور ءِ سر کین، تینا پیغام ءِ سر کین کہ جمعیت نا منشور ہندادے کہ اللہ نا زمین ءِ، اللہ نا قانون ءِ۔ دا گڑاتے نن مون ءِ جاگہ جاگہ رسیفنک، دافتے نن کرین انشاءاللہ۔ یقین اٹی دا ہیت پاو نمے کہ ہر ایلم انشاءاللہ مون ءِ تینکہ پین بندغ جوڑ کروئے اور 8 تاریخ آ اوفتے پولنگ اسٹیشن آ سر کروئے۔ قومی اسمبلی نا جہاں تک تعلق ءِ، اوڑے قانون سازی مریک۔ قانون سازی ہمو گڑائے کہ اوٹے ہمیشہ کوشش ہندا مسنے کہ ننا مدرسہ تے کہ ہمیشہ مشکلات پیش کننگ نا کوشش کرینو، لیکن مولانا فضل الرحمان صاحب مسنے، اوڑتون اونا قومی اسمبلی نا ممبران آک مسنو، گو کہ او بھاز کم مسنو۔ دا وڑ متنے کہ او 50 تعداد تا مرے یا 100 مریر، او 15 مسنو یا 20 مسنو، زیادہ زور خلون تو 22 آن 25 اسکان مسنو، لیکن الحمدللہ او ہر پلیٹ فارم ءِ، ہر جاگہ غا ننا مذہب نا، ننا مدرسہ تا، ننا مساجد آتا، دا کل آتا دفاع ءِ کرینو اور کل نما معلوم ءِ کہ ہرا طریقہ اٹ کرینو تو الحمدللہ۔